الله الرحمن الرحيم قذر قرادر يري قريبا دو زبر بن قريبا كاب زبر قرادر يري كريم دو زبر بن كريم ميم زبر ما جيم زر يجي مجيد دال دو بيدن مجيد ميم بش محاذر يحي محيط دو بيدن محيط نون زبرنا عين زر يأي نعيم دو زر من نعيم یا زبر یا تا در یاتی یاتی میم دو زبر من یاتی من یا زبر یا سین در یاسی یاسی را دو زبر رن یاسی رن را پیش رو با زبر یا وی رو وی دال دو زبر دن رو وی دن قا پیش کو را زبر یا ری کو ری شین دو در شین کو ری شین عین در یا عی شین زبر شا عیشا تا دو در تین عیشتین میم زبر و مو حمزہ الٹا پیش او مو او دال زبر دا مو او دا تا دو پیشتون مو او دا تون میم زبر و مو دو پیش و دو مو دو عین زبر و مو دو تا دو پیشتون مو دو آتون میم زبر ما واو زبر الف و ما و زال زریازی ما و زینون پیشنو ما و زینو ها الٹا پیش ہو ما و زینو یا زبر و یو میم زبر ما یو ما حمزہ زیر ای یو ما ای زال دو زیر زین یو ما ای زین حمزہ زبر با اب حمزہ زیر با اب حمزہ پیش با اب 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 حمزہ زبر تا ات حمزہ زیر تا ات حمزہ پیش تا ات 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 حمزہ زبر سا اس حمزہ زیر سا اس حمزہ پیش سا اس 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 حمزہ زبر جیم اج حمزہ زیر جیم اج حمزہ جیم پیش اج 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 حمزہ زبر ہا آ حمزہ زیر ہا اے حمزہ پیش ہا او آہ اہ او حمزہ زبر خوا اخ حمزہ زیر خوا اخ حمزہ پیش خوا اخ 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 حمزہ زبر دال اد حمزہ زیر دال اد حمزہ پیش دال اد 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 حمزہ زبر زال از حمزہ زیر زال از حمزہ زیر پیش زا از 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 حمزہ زبر را ار حمزہ زیر را ایر حمزہ پیش را اور ار ایر اور حمزہ زبر زال از حمزہ زیر زال از حمزہ پیش زال از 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 حمزہ زبر سین اس حمزہ زیر سین اس حمزہ پیش سین اس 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 حمزہ زبر شین اش حمزہ زیر شین اش حمزہ پیش شین اش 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 حمزہ زبر سواد اس حمزہ زیر سواد اس حمزہ پیش سواد اس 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 حمزہ زبر دواد اد حمزہ زیر دواد اد حمزہ پیش دواد اد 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 حمزہ زبر طاعت حمزہ زیر طاعت حمزہ پیش طاعت ات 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 حمزہ زبر زوا از حمزہ زیر زوا از حمزہ پیش زوا از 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 حمزہ زبر نون انت ورتا انت حمزہ زیر ہا اہ دال زیر دی اہ دی حمزہ با زبر ان بعد دال پیدو بعدو با زبر تو بس شین زبر شا بت شا سا زبر ان سا یا زبر یا سا یا قا پہ نون کن تا پیشتو کنتو لام زبر سین لستا زبرتا لستا حمزہ زبر میم ام را دو زرین امرن با زبر را بر دال دو زبر دن بر دن جین زبر میم جمع عین دو زبر ان جمعن